شریف دی عزت محفوظ فرماوے، ہر شریف دے پردے محفوظ فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ ذکر حسین پیا کریندے، مالک اوندی محافظت فرماوے۔ مومنین جیڑھے گھر چھوڑ کے، وسدے گھر چھوڑ کے غریباں کوں رووݨ آئے ٻیٹھن، جیڑھا جیڑھی دعا دل اچ رکھدن، مالک ساکوں ݙسا نی سڳدے، تیری ذات توں چھپا نی سڳدے، تمام مستجاب فرما۔ اساں لکھاں دی ہک دعا، سارے باہر اس قابل بݨا جو زیارت شریف ہو سکے۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے ہک صلوات پڑھو۔ خود کوں کم نہ سمجھو، ہک بلند صلوات پڑھو۔ نذاکر نذاکری دعویٰ، بحیثیت طالب علم میں اپݨے آپ کوں بہت خوش قسمت سمجھدا ہاں کہ اس دربار تے حاضری ݙیوݨ دا موقع ملیا۔ میرا مقصد ہے بابا، ذکر حسین کرݨا، کیونکہ ساݙے ٻچاں کوں وی پتہ ہے، مجلس شبیر درس انسانیت ہے۔ تے میں ذکر حسین کیوں کرداں؟ بزرگاں دی ہک سطر پڑھ کے تہاݙے کول دعا گھناں۔ ذکر حسین کرݨ دا مقصد ہے، جݙاں میں مر ونڄاں، ملاحے میݙے منہ، بس ایہو بہانہ ہے خدا کوں۔ ملاحے میݙے منہ تے خاک کربل دی، بس ایہو ہک بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ میں آکھے مجلس شبیر درس انسانیت ہے۔ اتھاں مسجد کسے دی ہے، مندر کسے دا ہے، چرچ کسے دا ہے، عیسائی کوں رکاوٹ کوئی نہیں، ہندو کوں رکاوٹ کوئی نہیں، سکھ کوں رکاوٹ کوئی نہیں۔ مجلس شبیر اچ ہر او بندہ آ سڳدا ہے جیندے کول لائسنس ہے کہ میں انسان ہاں۔ ہر نبی دی بھائی جان امت، میں ایویں شروع کیتی ہے مجلس جیویں عشق دی نماز شروع کریندی ہے۔ میں نہیں سمجھا چار بندے ٻیٹھن، میں نہیں سمجھا اٹھ بندے ٻیٹھن، میرے واسطے لکھاں دا مجمع ہے، کیونکہ میں اکھاں نال روایت پڑھی ہے کہ جیڑھی جگہ تے مجلس ہووے، 70,000 ملائک ہک ݙینہہ پہلے آ ویندے۔ ہک عورت منت منی، میکوں اسے ڳل توں یاد آ ڳئی، ہک عورت منت منی، اللہ میکوں بیٹا ݙیوے، میں کربلا امام حسین دی ضریح تے مجلس کریساں۔ توجہ ہے چاچا ارشاد جیویں، میں کربلا امام حسین دی ضریح تے مجلس کریساں۔ غریب ہئی، اوندے کول پیسے ہن کوئی نہ، ضریح تے ٹردی ہوئی پہنچ ڳئی، پتر کوں نال رلا کے۔ شیخ مہدی اپݨی کتاب وچ لکھدا ہے، شیخ مہدی کوں منت کر کے آہدے، میرے کول کجھ کوئی نہیں نیاز ݙیوݨ واسطے، لوکاں کوں نیاز کھواوݨ دا، میں مجلس کرینی ہاں، تساں مجلس the time ݙیو۔ شیخ مہدی آکھیا، میں نماز تہجد پڑھداں حرم امام حسین اچ، نماز تہجد توں بعد فوراً تیری مجلس پڑھساں، مجلس پڑھݨ توں بعد صبح دی نماز پڑھساں۔ ہک او عورت، ہک اوندا بیٹا ٻہہ ڳئن، مجلس شروع ہو ڳئی ہے، ہک گلاس پاݨی دا نیاز بطور او اپݨے سامݨے رکھ ٻیٹھی۔ شیخ مہدی مجلس شروع کیتی، مجلس روحانیت شروع ہو ڳئی۔ جݙاں مجلس دے وچ روحانیت ݙٹھی تاں مجلس شروع رہی، صبح دی نماز the time ہو ڳیا، نمازی آندے رہے، دروازے تے رکدے رہے۔ حرم امام حسین دے دروازے تے رک ڳئے۔ جݙاں مجلس ختم ہوئی، شیخ مہدی آہدا، یار تساں غریب عورت دی مجلس ہے، اس واسطے اندر نہیں وے آئے، یا میرے پڑھݨ اچ کوئی کمی ہے؟ او آہدن، نہ غریب عورت دی مجلس سمجھ کے اساں نہیں آئے، نہ تیرے پڑھݨ اچ کوئی کمی ہے، راستہ ہی نہیں ملدا۔ شیخ مہدی آہدے، ہک عورت ہے، ہک اوندا پتر ہے، تساں کیویں آہدے ہو راستہ نہیں ملدا؟ آہدے، اساں جیڑھے پاسے ݙیہدے ہاسے نوری چہرے نظر آندے ہن۔ تہاݙیاں ساݙیاں اکھاں نہیں ݙیکھ سڳدیاں، 14 وی موجود ہن۔ ہک ذہن نال سوچو، ہک ماں دا پتر ٹر ونڄے تے اوکوں کوئی پرچاوݨ آیا ٻیٹھا ہووے، او پتر دی پرچاوݨی، تے اے اس ماں دا پتر، اس بھیݨ دا بھرا ٹرے۔ بھائی جان، جیڑھی بھیݨ کوں کوئی ویݨ کرݨ دی اجازت نہیں ݙیندا، او اس ماں دا پتر ٹرے جیندیاں دھیاں ایویں نالوں لنگھ ڳئیاں جیویں لڳدیاں ہی کجھ نئیں۔ ہک واقعہ ہور پڑھداں تے ممبر بھائی دے حوالے۔ ہک پردہ دار مستور ہئی، او عشرۂ محرم کریندی ہئی، تاکہ ماحول بݨ آوے میرے توں بعد پڑھݨ والا۔ ہتھاں پیراں توں معذور ہئی قندیل بھائی، ہتھاں پیراں توں معذور۔ ہک کنیز رکھی ہوئی ہاسی، او عشرۂ محرم دی ساری خدمت کرے ہا، دریاں وچھاوے ہا، ذاکرین واسطے لنگر پکاوے ہا، مومناں دے ہتھ دھواوے ہا۔ 14 سال تاریخ آہدی اس عشرۂ محرم کرائے۔ 14 سالاں بعد اوندی کنیز دنیا توں ٹر ڳئی، جیڑھی مالکہ ہئی، اوندے ہتھ پیر کوئی نہ ہن، معذور ہئی۔ اوں اعلان کرایا 26 ذی الحج کوں کہ اس سال میرے گھر اچ عشرۂ محرم نہ ہوسی۔ اس سال میرے گھر اچ عشرۂ محرم نہ ہوسی، جیڑھی میری کنیز ہئی، او دنیا توں ٹر ڳئی ہے، ہݨ خدمت کرݨ والا کوئی نہیں، میں صف نہ وچھیساں۔ یکم محرم دی رات ایندے دروازے تے دستک ہوئی ہے۔ شہر کوفہ، دروازے تے دستک ہوئی ہے۔ معذور عورت اوکھے سوکھے کنڈی کھولی ہے۔ رات the time ہے، ہک پردہ دار ہے، پردہ دار آ کے آہدی ہے، توں عشرۂ محرم کرا، تیری کنیز دنیا توں ٹر ڳئی ہے، جیرھے جیرھے کم او کریندی ہے، سارے کم میں کریساں۔ ذاکرین دی خدمت کریساں، مومنین دے ہتھ دھویساں، دریاں وچھیساں، جتنی میرے کول ہو سڳی خدمت کریساں، توں حسین دی صف نہ ولھے، صف بند نہ کر، مجلس کرا۔ اے آہدی ہے، میں اس عورت دی ڳل تے مطمئن ہو کے، اس مستور دی ڳل تے مطمئن ہو کے میں مجلس شروع کرا ݙتی۔ یکم گزری، اس خدمت ودھا ݙتی۔ اڳے کول اس کنیز کولوں زیادہ خدمت کرے ہا، خدمت کریندے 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 9 محرم دا ݙینہہ آ ڳیا ہے۔ او پردہ دار میرے کول آ ڳئی ہے، آہدی ہے، باقی ہک ݙینہہ رہ ڳیا عشرۂ محرم وچوں۔ کل دے ݙینہہ واسطے کوئی کسے بندے دا بندوبست کرݨے، تیری مرضی، آپ خدمت کریں، تیری مرضی، میری مجبوری ہے۔ اے معذور عورت آہدی ہے، تیری کیڑھی مجبوری ہے؟ اساں شیعاں دی سب توں وݙی ݙیہاڑ ہے 10 محرم۔ 9 ݙینہہ خدمت کیتی ہے، اجر منگدیں، میں تیکوں اجر ݙیندی ہاں، 10ویں ݙینہہ، 10ویں دا ݙینہہ گزار۔ آہدی ہے، نہیں، میری مجبوری ہے، میں کربلا ونڄݨا ہے۔ اے عورت روایت کریندی ہے بھئی 40 ݙینہہ اٹھ تے سفر ہئی، 20 ݙینہہ گھوڑاں دا سفر ہئی، اتنا دور کربلا، اے پیدل مستور کیویں ویسی؟ سوال کر کے تے توں پیدل کیویں ویسیں؟ جݙݨ آکھن نا سوال کر کے توں پیدل کیویں ویسیں، چہرے توں نقاب ہٹا کے آہدی، میکوں سنڄاݨ، میں محمد دی دھی ہاں۔ میں تیݙا شکریہ ادا کرݨ واسطے تیݙے واسطے صفاں وچھیندی رہی ہاں، میکوں حسین دی پھوڑی اتنی پیاری ہے، توں رو کے ٹر ویندی ہاویں، میں جو ماں ہامی چرک تک صفاں ولھیٹیندی ہامی، آہدی ہامی شکریہ، معذور ہے، گھر اچ صف تاں وچھیندی ہے۔ مجلس حسین دا بڑا اجر ہے۔ ہک دا ہک جملہ ممبر بھائی دے حوالے، سفر کرݨا ہے۔ کل انشاءاللہ ٹھیک 8 وڄے نوکری امام حسین کریسوں۔ محمد مصطفیٰ بدو لوگاں کوں کلمہ پڑھا کے دوزخ توں بچاوݨ دی کوشش کیتی۔ انہاں مسلماناں محمد دے دروازے تے ڈھڳ ساری اڳ گھن کے روشنی دا سامان گھن آئے۔ اتنی روشنی کیتی نے، ہکو جملہ پڑھدا پیاں، اتنی روشنی کیتی نے قندیل بھائی، جو 18 سالاں دی دھی محمد دی بابے دی قبر تے ہتھ رکھ کے کھڑی آہدی ہے، بابا میں زندگی توں تھک پئی ہاں۔ تساں ہے کر چھوڑی، محمد دی قبر ہل ڳئی ہے۔ رو کے آہدے، گزرے تاں تھوڑے جیہے ݙینہہ ہن، زندگی توں کیوں تھک پئیں؟ رو کے آہدے، بابا میں تیں جیہے سردار دی دھی ہامی، میکوں مدینے دے کمی مریندے رہے۔ وصیتاں ذاکرین پڑھدن، ہک وصیت میں پڑھداں، متاں تیݙی ہنج دا وسیلہ بݨ پوندا ہووے۔ بادشاہ علی کوں وصیت کیتس، میݙی جنازے دا اعلان نہ کریں، ادھ رات ویلے میݙا جنازہ چاویں، میݙی قبر دا نشان ہک نہ بݨاویں، ہر رات میݙی قبر تے پہرا ݙیویں۔ ہک ایہو جہیں ڳل کیتی سی، علی جیسے بہادر توں مصلیٰ چھٹے، ݙاڑھی ہنجواں نال پس ڳئی ہے۔ ایویں تساں سݨیا ہے، 90، 95 ݙینہہ یا تاریخ اچ اختلاف ہے، 70، 75 ݙینہہ، جتنے ݙینہہ زخمی رہی ہے، سڄا ہتھ پاسے توں نہیں چا سڳدی۔ ہتھ جوڑݨ دی بابا اے ترتیب ہے، بندہ ہتھ نال ہتھ ملاوے، ہتھ جڑ ویندن۔ اوکھے ہتھ چایا سی پاسے توں، نال ہتھ کوں ملا کے ہتھ ٻنھ کے کھڑی آہدی ہے، یا علی، جݙاں میں گھروں ٹری آمی، بابے آکھا علی دی خدمت اچ فرق نہ آوے، میں کجھ ݙینہاں توں ݙاڈھی زخمی ہاں، منت پئی کریندی ہاں، اگر خدمت اچ فرق ہویا ہووے، یتیم سمجھ کے معاف کر چھوڑیں۔